السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، میں محمد زاہد تے تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل ڈیلی ولاگ۔ تے دوستو، اڄ آپاں ولاگ تے شروع کرنے تے اڄ تہاکوں سیر کرویسوں سبزی منڈی دی۔ تے ہݨ ٹائم تھیندا پئے تقریباً 3:30 دا، تے اساں ویندے پئے سے سبزی منڈی، سبزی چاوݨ بہاولپور۔ تے میں تے شال شال پا گھناں۔ دوستو، سر تے ٹوپی، ڈبل جرسی تے پجامہ تے بوٹ پا گھدے سے، تے ہݨ آپاں سردی برداشت کر ڳئے سے، تے ہݨ آپاں چلدے ہیں ٻاہروں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، سردی بہت زیادہ ہے، دھند وی ہے۔ تے چلو اللہ خیر کریسی، تے رکشہ تیار ہے اپݨا، تے ملدے ہیں آپاں منڈی توں بعد۔ دوستو، اساں پڄ ڳئے سے ڈیرہ بگے۔ دوستو، اتنی زیادہ دھند ہے نا، بہت زیادہ۔ اتھاں چلو ول وی بلب وغیرہ ٻلدے کھڑے ہن، تے دکان شکان نظردے کھڑے ہن، لیکن اݙے توں علاوہ بندے کوں کوئی شے نظر نہیں آندی۔ بہت زیادہ دھند ہے تے بہت زیادہ سردی ہے۔ فائنلی دوستو، اساں پڄ ڳئے سے سبزی منڈی دے وچ، تے ابو جی ڳئے ہوئے سبزی گھنݨ، تے میں کھڑا ہاں رکشے کول۔ اے ہے رکشہ ساݙا۔ دوستو، اڄ پہلی دفعہ احساس تھئے کہ سردی پوندی پئی ہے، بہت ہی زیادہ سردی ہے۔ ہݨ بہاولپور دے وچ دھند کائنی، پچھاں جیڑھا آپاں سفر کیتے 15-20 کلومیٹر، تے بہت زیادہ دھند ہئی، بندے کوں بندہ نہ نظردا ہئی۔ دوستو، رکشے تے سامان لوڈ تھیندا کھڑے تے اتھوں نال ٻالی ٻیٹھے ہیں، بھا پلالی شلالی کٹھی کر تے اساں آکھے بھئی چلو سردی کنوں بچ گھنوں، اڳوں چلو جیڑھا سردی لڳسی لڳسی، حالی سردی کنوں بچ گھنوں۔ دوستو، منڈی دے ٻاہر نکلوں تاں بہت ہی خوبصورت گوبھی ہے، رکشے تے لݙی ہوئی، ماشاءاللہ بہت ہی سوہݨی لڳدی پئی ہے۔ سامان گھن گھدے سے، ہݨ تھوڑا سامان رہندا پئے، وݙیرا گھن تے آندا پئے، ول آپاں چلدے پئے سے گھر۔ دوستو، منڈی چوں آ ڳئے سے، روٹی شوٹی کھادی سے، منہ شنہ دھو تے رکشہ ریڈی ہے۔ تے ماشاءاللہ سبزی لڳدی خود بہت خوبصورت لڳدی ہے، خود رکشے اچ چٹی چٹی گوبھی، رتے رتے ٹماٹر، ماشاءاللہ۔ اے امرود دیاں ݙو پیٹیاں پئین تھے گھر، اے کوئی بچے کھٹے یا کوئی ضرورت ہے ول انہاں کوں چا گھنسوں۔ ہاں بھائی راول، کیا حال ہے؟ ٹھیک۔ کیا کریندا ودیں؟ بخار لہہ ڳئے؟ ساݙے چینل دا ناں کیا ہے؟ توں ساݙے ویڈیو ݙیہدا ہوندیں؟ صحیح ہے۔ چلو دوستو، آپاں چلدے ہیں ہݨ سبزی ویچݨ، ٹائم کافی سارا تھی ڳئے تے اڄ منڈی لیٹ تھی ڳئے سے۔ اوکے، ملدے ہیں آپاں شام کوں۔ دوستو، ہݨ تھی ڳئی شام تے اساں آ ڳئے سے گھر تے معذرت نال پورا ݙینہہ بزی رہ ڳیا کیونکہ کلھا بندہ ہامی، تاں کر تے ویڈیو نہیں بݨا سڳا۔ تے امید کریساں تہاکوں اے ویڈیو بہت بہت پسند آسی تے کل والی ویڈیو ہوسی اپݨی بہت مزیدار، کیونکہ کل آپاں کھڑسوں گھر۔ تے امید کریساں تہاکوں اڄ والی ویڈیو بہت بہت پسند آسی۔ اگر پسند آوے تے لائک کرو، شیئر کرو تے میرے چینل کوں سبسکرائب کرو۔